عصير ليمون وشخاخ. عصير ليمون وشخاخ. يلا يا ناس خلينا نعمل عصير ليمون وشخاخ. قصة سلومه. سلومه ليمون اسمه سلومه ما اعرف، لكن في ليمونه يعني ما في سلومه. نقطع الليمونه. زيارة المتعة، هذا عندك شخاخه. مع الاسف يا معلم ما في شخاخه، لكن في برتقال عادي. شخاخه ما في. حط لومه وشخاخ، ماي بارد. جيب مويه، جبنا المويه. خلط يا مخلط. خلط يا مخلط. اهم شيء لا تخلطوا وايد عشان ما يطلع لك الشار مر عندكم. بعد ده نصفيه. حليب مكثف محلى. مع الاسف ما عندي حليب مكثف، لكن في بديل لبن عادي. جيب اللبن كوبو. بسم الله. خلط يا مخلط. بعد ما كبينا الشخاخ هنا في اللبن، ما عندي machine داك، لكن انا عندي machine اللي بقول بر بر داك. ده شغلك، اشتغل. ايه يا سلام، اول مرة بعمل بدون كلام يعني. Perfect. ثلج بعد ثلج وشوية ثلج. ثلج ما عندي، لكن جبت بديل ايس كريم، يعني هو ذاته مويه مجمد. ماشي الحال. يا سلام. قوي جدا جدا جدا. كل مرورة الكشار اقول لكم. بعد ده جيب القوام صورة نجرب. بسم الله. شيء perfect perfect. كب المعجون ولخبطه، طلع لون تاني. ده المعجون، وده يعني هو مشروب برتقالي، يعني ما نفس الشيء، لكن شنو ماشي الحال يعني، بديل شغال. المهم نجيب المعجون المعجون معجون كده تمام. اقفله الله كده، ننتظر النتيجة. ما شغال ولا كيف؟ ممكن يكون معجون بسيط كده. نزيد معجون. ندي معجون تاني زيادة نشوف. انتهى كله معجون، خلوه شوية. Okay تمام كده. ننتظر النتيجة شوية. انتوا عارفين ما شغال، لا بديل ولا جديد ولا قديم. زول ده كلامه ماسا، تجربة فاشل. وانت كمان لا تنسى تعمل like، لو ما في like في بديل explore او متابعة. Bye.